السلام علیکم، میں محمد حسنین تے تساں ݙیہدے پئے ہو ایچ کے ولاگ یوٹیوب چینل۔ اڄ اساں تونسہ شریف دے فٹ بال سٹیڈیم وچ موجود ہیں۔ ڄلدے ہیں تہاکوں اتھوں دا لک ݙکھیندے ہیں، اتھوں دے سامݨے تساں ݙیکھ سڳدے ہو اوپن the game لکھیا پئے تے ایݙو ورزش والے سامان ہن، سارا کجھ تہاکوں ݙکھیندے ہیں، ساݙے نال رہسو۔ فائنلی دوستو، اساں ہݨ پہنچ ڳئے ہیں فٹ بال سٹیڈیم وچ۔ تساں ݙیکھ سڳدے وے، اے اتھاں اے او جالی سامݨے لڳی کھڑی ہے، او لتے نال تے ڄنگھے نال مریندے نی بال کوں کک، ولا اوندے اتوں ٹپیندن۔ کھڑو نال تھی کے تہاکوں ݙکھینداں۔ ایندے وچوں بال ٹپیندن، ساکوں تاں سمجھ نہیں لڳدی، نہ اساں کݙاہاں فٹ بال کھیݙے ہیں، نہ اساں کݙاہاں کک ماری بال کوں۔ اے ݙیکھو، ایندے وچوں بال لنگھیندن، تلے آ پوندی ہے، پچھے انہیں دا گول بݨدے، پتہ کیا بݨدے۔ اتوں ہیٹھوں دا لک تہاکوں ݙکھیندے ہیں، جیڑھے گول دائرے نشان لڳے پئن، سارا کجھ تہاکوں ݙکھیندے ہیں۔ تے ولا ایݙو ہی ٻیا ہے، ہکو نہ ہا، ایݙو ٻیا ہے۔ اے پچادھی پاسا ہے، او ہا پوادھی پاسا۔ اتھاں ٻی جالی لڳی کھڑی ہے۔ ولا اڳوں دا لک تہاکوں ݙکھیندے ہیں، پہلے ݙکھیندے ہیں تہاکوں اتھوں دے سین۔ ہیٹھوں دا لک تہاکوں ݙکھیندے ہیں، اے گول دائرے بݨے کھڑے ݙیکھو۔ تے اتھاں ڄلدے ہیں، ورزش والے سامان ݙیہدے ہیں۔ کیا کیا سامان، کیا اے جو ہے، اے جالی لڳی کھڑی ہے، اتھاں میں او نیٹ کھیݙدن، ڄلدے ہیں، ݙیہدے ہیں۔ اتھاں اے جالی لڳی کھڑی ہے نیٹ والی۔ نیٹ اساں کائنی سے کھیݙے، خیر لوک کھیݙدے ہوندے۔ اے نیٹ والی جالی لڳی کھڑی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ اے پورا ہی گراؤنڈ جیڑھا ہے، وݙا سارا ہے، تقریباً ٻہوں، میں ہݨ تہاکوں کیا ݙساں۔ اے سئیں ورزش والے پرزے ہن۔ ساکوں تاں پتہ کائنی اے ہن چا۔ کھڑو کہیں تے ٹرائی کر ݙیہدے ہیں۔ ایندے ہیٹھوں سم کے ٹپݨا پوندے، پتہ کیا کرݨا پوندے۔ اے ہے، میں تاں بھرکݨ لڳ ڳیا۔ اوئے چاچا، اوئے۔ اچھا سئیں، اے ایں آ۔ اے کیا ہے؟ اے ݙیکھو۔ ایندے اتے ٻہݨا پوندے میں نا۔ تے اے کیا ہے؟ ایندے اتے لتاں رکھ کے میں نا ٹرݨا پوندے۔ اوہو، اوہو، ایندے اتے ایں کرݨا پوندے، ݙیکھو۔ ہائے، ہائے، بس ہائے، بس ہائے، جھوٹݨ ہے۔ اے ݙیکھ سڳدے وے تساں۔ چس ہے، چس۔ تے اڳوں وت ٻیا ݙیہدے ہیں، ٻئے کیا کیا بھلائیاں نی تاں ساکوں کوئی پتہ ہی کائنی، سمجھ ہی نہیں لڳدی ساکوں تاں۔ اچھا سئیں، اے ہے اتھاں سم کے پتہ کیا کرن، اتھاں میں نا او کرن، او اٹھی کھڑدن، پتہ کیا کرن۔ اے صحیح سسٹم ہے، ایکوں چاوݨا پوندے۔ وزنی ہے نا ویسے۔ بندہ سکھ ویندے جے اگر بندہ کوئی پریکٹس کرے تاں۔ اے کیا ہے وت؟ ایندا کوئی پتہ کائنی۔ اے ݙیکھو۔ اساں دیہاتی ٻال ہیں، جٹ بھوش ہیں، ساکوں کیڑھا پتہ ہے۔ اچھا، سائیکل تے چڑھدے ہیں اڄ، سائیکل تے ٻہندے ہیں، ٹھیک ہے۔ سائیکل تے میں ٻہہ ڳیا خان، اے ایندا ہینڈل ہے، اے ایندے پینڈل ہن، اے ݙیکھو۔ اے کوئی چلاوݨا پوندے، سکھݨا پوندے۔ تے اڳوں دا لک تہاکوں ݙکھیندے، ساݙے نال رہسو۔ تو فائنلی جناب، تساں ݙٹھے اساں ورزش ایکسرسائز وی کیتے، ولا اتھوں دا سارا ماحول لک تہاکوں ݙکھائے سے۔ تے ݙیسو اپݨے دوست محمد حسنین کوں اجازت۔ اے نہیں چٻدا عرفان۔ ݙیسو اپݨے دوست محمد حسنین کوں اجازت، اڳلی ویڈیو دا کریسو انتظار، دعائیں اچ رکھسو ساکوں یاد تے۔ اللہ حافظ۔